مستيات بيتنا إثيوبيا أب أفريقيا زعبي معرفو نفرتي بمهنات أب كلتشحن 29 أمريقا ختكفت أب سرح تركب أتي كاب رأس كتما أديس أبابا أبني 4 كيلومتر رحكت أب كبابي كتما بشفتو ويكا الدبر زيت سهنت زلو معرفو نفرتي كسرح مسجمرة أب عمت ناستات 100 مليون تقعستي أقلقلوت كهب تثبيت قبرلو نزم معرفو نفرتين مهنات استسلع باجت 10 بليون دولار كوينو تمالي لمعتاو بانك أفريقيا نزي زخون ناي فرقي بليون وي 500 مليون دولار لقاح سليع له من قد أير إثيوبيا بوغنو كاب 10 بليون دولار نعسرة مئتاويت بعلو كشفنا مخانو تسماميعو زستفلا ليو مول تأكلاتن وهابتي لقاحن كمل قوام أبز حدش معرفة نفرتي إثيوبيا ناستات 270 نفرتي دو كبل زخئل سفيح قول يهنت الله إذي 4 مبرري مسمرات كم زهلو جيروز سرح زلو معرفة نفرتي نبوزحات نايسرح عدلات كفتريو بولي معرفة نفرتي إثيوبيا أبا عامت 25 مليون تقعاز تطرحيو أقلقلوت كهب زخئل نيرو أبز حدش معرفة نفرتي أستات 100 مليون ويلعليو كساب 110 مليون نسبة صحتك وعستي أقلقلوت كهبيو أبز أوان أب أفريقيا بفزح تسافرتي أب قدماي درجة تسريع زلو أب كايرو زركب ناي قبسي معرفة نفرت خوينو أب عامت 30 مليون تقعستي أقلقلوت يهب بعبيتو وبسفحتو أب قدماي زلو معرفة نفرتقن ناي دبوب أفريقيا كوينو جن إذ ناي دبوب أفريقيا ناستات 21 مليون تقلقل تطرحيو كقبل زخيل إثيوبيا أب قربا أوانون كاب أفريقيا تزعبي ديغا مالت نعبي نحداس ديغا كتمرق تشابالا إذا ديغازي أب أفريقيا زعبي خوينو بعالم درجاون كابتوم زعبي كم زخونه ينقرلو أستات 74 بليون كوبيك متر ماي كحز خيل نحداس ديغا نحمشت شح ميجاوات ساعات كمنشو تثبيت يقبرلو مدب إثيوبيا بز ديغا أبيلكا أب إثيوبيان قربا بالتهاجراتن قرب ساعات مقربي إثيوبيا نزعبي ديغا قدم 14 عامتات جمرت تخينا بزينا يدق حجزن لقحن بناي بعلا وصايتات كم زهانت أتو تزارب سلازي إثيوبيا أب أفريقيا زعبي معرفة نفرتن زعبي ديغان كهلو أي مالتيو من قد أير إثيوبيا لعلميتن 50 زخونا نفرتي بمونان نعمل عالم برراتاتي فتسم إذا من قد أيرزي نهزبن نبرتن بممللاس أب أفريقان عالمن عب سمزحزة من قد أيريو من قد أير رواندا كندنا إثيوبيا دا أيخون نمبر أب مبرقن مأكلاي أفريقان عبي ترقم كهب زغل عبي معرفة نفرتي أب مهنات يركب قدامي معرف مهنات ناي كيغالي معرفة نفرت خاء أب كلت تشحن 27 كزازم تثبيت كبرلو لا من قد أير رواندا بب أوانو حدست نفرتي بمعداك عقمو حفا بيلو توادا دارين مخان يقال سالو ناب هاجرنا مس ان ملس معرفة نفرت أسمرا أب أوان مجزاتي أب شحنت 920 كلتاني تسريحو كاون دحار بزح عبيت أير أين أهقراو معرفة نفرت أسمرا أب عامت تحت خلتامي شحتك وعاز تطرح يقبل إذا مالت مس معرفة نفرتي بوليك وادا درن كله تحت حدا مئتاويت يخون مالتيو إيطالياويان نزن إشتي معرفة نفرتي آريا بورتو دي كورا إلو يتوعوا نيرم إثيوبياويان كا معرفة نفرتي يوهانس رابعي يبلو نيرم إذا معرفة نفرت زي كساب حجي إذا زبهال تحدث خيطة قبرلو أقلقلوت يهب بمهلاو إيطالياويان أبت أوان كساب كنديت سريتو زحلوه تحت قرصتات يسرحو خمز نبرو مسكري إرترا نمتائي نزن يسمرا معرفة نفرتي كتسفح ديا وينعو قديفا قال زمناو ديا كتسرح زفلت نقر يلن ازي اب اوان كينات بفلاي كاب شحنت 998 كساب كلتا شح عامة مهرت بتدقاقامي استدبدب معرفة نفرت أسمرا اب كلتا شحن سلستن بمن قد أير إرترا أبيلو نسرح تبقي سنيرو ناب كتماتات فرانكفرت ميلانو رومان نيروبن برراتات كا جميرو نيرو انتخونا جن بزح كيت أنها أقواريزو لومي إرتراوان ناب هاجرهم كجوشن تريليوم ناي تركي فلاي دبي جبت إذا مسلا نفرتي تتقيمهم تخالي لهم يمزاتو
መንገዲ ኣየር ኢትዮጵያ ካብ ዝሓለፈ መስከረም ናብ ኤርትራ ከይበርር ተኣጊዱ እዩ። ምኽንያት ናይዚ ከምቲ ኣብ ኮሜዲ ወዲ ሹቕ ዝረኣናዮ ሳንጣታት እናደርበየት ስለ ትኸይድ እዩ ተባሂሉ ታተኒ ንዓርኪ ከም መንገዲ ኣየር ኢትዮጵያ እምበር ኮንካ እንታይ መንገዲ ኣየር ኢትዮጵያ ንብረት እንዳገደፍካ ትመጽእ ብዝኾነ ኣድጊ ዘይብሉ በቕሊ ንዕቕ ከም ዝተባህለ ነዚ ንጎኒ ገዲፍና ናብ ኢሳያስ ብዛዕባ መዕረፎ ነፈርቲ ኣስመራ ዝበሎ ክንከይድ እዚ ኣስመራ ዘሎ መዓልቦ ነፈርቲ ኢልካ ንድሕር ተሓስበልካ ኮይንካ ኣብኡ ኦርቄርካ ትርፍ ጥራይኻ እዚ መዓልቦ ነፈርቲ ኮነ ናብኡ ስለ ዝፀንሐ ኣስመራ ከዓ ከተማ ስለ ዝኾነት ርእሲ ከተማ ስለ ዝኾነት ማእከል ስለ ዝኾነት ኢልና ንዛረብ መዓልቦ ነፈርቲ ልዕሊ ናይ ባፅዕ መዓልቦ ነፈርቲ ኣብዛ ሃገር ቀዳማይ ደረጃ ዝስራዕ መዓልቦ ነፈርቲ ኩሉ ይብሉን ሕጂ ከምኡ የለን ማለሽ ግን እዚ መዓልቦ ነፈርቲ እዚ ምስ ኩሉ ዘድልዮ መሳለጥያታት ክዓብን ኣገልግሎት ክጅምርን ክኽእል ኣለዎ ምስ ናይ ወደብ ጥራይ ተኣሳሲርካ ዘይኮነ ምስ ንግድ ምስ ኢንዱስትሪ ምስ ቱሪዝም ኣተኣሳሲርካ እውን እቲ ወደብ ዘይኮነት መዓልቦ ነፈርቲ ምስኡ ክዓቢ ክእል ኣለዎ ስለምንታይ እዩ ኣስመራ ንድሕልካ ኣስመራ ሕጂ ሓንቲ ካብተን ንኩለን እዘን ከነካይደን ፀናሕና ናይ መጓዓዝያ ኣየር ፕሮግራማትና ካብ ዘፍሽል ዘሎ ጠንቂ ኣስመራ እዩ ብዙሕ ናይ ቴክኒክ ክእላታት ምናልባት ክዛረብሉ ክኾኑ ግን ዝኾነ ናይ ኣየር መጓዓዓዚ ዋኒ ናብዚ እዋን እዚ ሓደ ካብቶም ደዕውትዎን ዘይዕውትዎን እንታይ እዩ እንድሕር ኢልካ ሃልኪ ናይ ነዳዲ እዩ ሓንቲ ነፋሪት ካብ ኣስመራ ክትብገስ ክሳብ ትብገስ ጥራይ ተሕርሮ ነዳዲ ክንድኡ ኣብ ባፅዕ ኣይተሕርርን ካብ ኣስመራ ክትስእ እንድሕር ኮይና ትፅዕኖ ፅዕነት ናይ ሰብ ይኹን ናይ ንብረት ክንድቲ ኣብ ባፅዕ ትፅዕኖ ኣይኮነን ሕጂ እዚ ብዙሕ ምናልባት ናይ ቴክኒክ ክእላታት ከዳቅዎ ክእሉ እዮም ግን ኣስመራን ባፅዕን ወይ ኣስመራን ዓሰብን ኣወዳዲርካ ኣስመራ መዓልቦ ነፈርቲ ገጅፍ ዞባውን ኣህጉራውን ኣገልግሎት ክህብ ኣይኽእልን እዩ ዝተፈላለዩ ንክሊማ ዝምልከቱ ንካልእ ግምታት ክትሓስብ ትኽእል ግን ኣብ ናይ መዓልቦ ነፈርቲ ምዕባይ ፕሮግራማትና ቀዳማይ ደረጃ ክስራዕ ዘለዎ ናይ ባፅዕ ኣብ ካልኣይ ደረጃ ናይ ዓሰብ ናይ ሳልሳይ ደረጃ ናይ ተሰነይን ከባቢኡን ናይ ኣስመራ ምናልባት ኣብ ራብዓይ ሓምሻይ ደረጃ መፅእ ኸውን ካልኦት ንሰሜን ዝጥምቱ ንምዕራብ ጥምቱ መጠነ ሰፊሕ ወይ ዓበይቲ መዓልቦ ነፈርቲ ዘይኮኑ ግን ንሙጡን ፅዕነት ከጋዓዛ ዝኽእላ ንካርጎ ንሰብ ካልኦት መዓልቦታት እውን ኩሉ ናይ ሳዋሎን ኣብነት እንድሕልና ኣይንጥቀመሉና ግን ኣብ ዝኾነ እዋን ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ተሰነይ ነይሩ የለን ናይ ፀፀር መዓልቦ እዩ ናይ ብሓቂ ነቲ ከባቢ ዝግባእ ናይ ኣየር መጓዓዚ መሳለጥያ ኩሉ ኣለዎ ሕጂ እቲ ናይ መዓልቦ ነፈርቲ ትሕተ ቅርፂ ንብሎ ዘለና በዚ ሕጂ ዘሎ እንድሕር ኮይና ንሓስብ ዘለና ኣብኡ ከርዚዝና ክንተርፍ ጥራይና ናይ ብሓቂ ብናይታ ሃገር ቦታ ኣብቲ ዞባን ኣብ ዓለምን ንሱ ዝጠልቦ ትሕተ ቅርፅን ኣገልግሎታትን ክንበቅዕ ኢና ኢልና ንሓስብ እንድሕር ኣለና ኮይና በዞም ዘለዉ ጥራይ ክንከይድ ኣይንኽእልና ክሳብ መዓስ ኢና ግን ተቐርቄርና ክንተርፍ ኤርትራውያን ክሳብ መዓስ ንመሬት ኢስታንቡል ዱባይን ካይሮን ተሳሊምና ናብ ዓድና ክንኣቱ ዘይቀንእ ኣይወለድ እሞ ስለምንታይ ኢና ብናይ ካልኦት ዘይንቐንእ እቲ ዝኸፍአ ከዓ ከምቲ ኣብ ኮሜዲ ዝሰማዕናዮ ስለምንታይ ናብ ምቁንጻብን ናይ ካልኦት ስራሕ ኣብ ምንእኣስ እንኣቱ ኤርትራ ሳላ ምግዛእቲ ዝሓሸ ክበሃል ዝከኣል ትሕቲ ቅርፂ ዝፀንሐ ሃገር እያ ኣብ ክንዲ ነዚ ምርኩስ ጌራ ናብ ዘመናውነት ተሰጋገር ግን እታ ሃገር መሊሳ ንድሕሪት ክትከይድ ኢና ንዕዘባ ዘለና ሳዕሳዒት ፕሮፓጋንዳ ትምክሕትን ትዕቢትን ፈፂሙ ኣየጋብርን እዩ ውድቀት ጥራሕ እዩ ዘምፅእ ስለዚ ህዝቢ ኤርትራ ኣፉ ሒዙ ትሚሉ እንከሎ ህግደፍን ዓለምን ግን ስርሖም ይሰርሑ ኣለዉ ህግደፍ ንኤርትራውያን ተስፋ ዘይብሎም ድኻታት ንምግባሮም ተጊሁ ይሰርሕ ዓለም ከዓ ካብ ድኽነት ክትሃድም ፀደፍደፍ ትብል ገለ ደቂ ዓድና ድኽነት ጥዕመና ኣሎ ወዲ ኣፎም ጥራሕ ኣይሕሶሞ ክብሉ ክሰምዕን ከለኻ ትድነቕ ኩለን ሃገራት ውሽጣውን ግዳማውን ፀገማት ወላውን ኩናት የተኣናግዳ እየን ካብ ልምዓታዊ መደባትን ግን
بخيران أي فلتان وترو لو طلا دحر أوروبان أمريكان مترافنا خي أكلس دحر أفريقيا وين هاجرات كنسرعجن كبيدي حد أوان نزسب بخمة إزالنا يكردو زيك إليل كاتحسب مو تقرب حسبت أمرون ببروباغانداوي بلجتا زعورة عينتي زحازة سبجن حديم كمي كمزلو أيرد أمن لو تقن جدن يدلينا له مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنقص مسلسلاتن قال محتساتن حيزا بذكرها سكبر أب إنها ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي كطاوخ يقنا مسلي فتحي